احنا طلبه رانا عارفين القانون شنو هو، القانون باين وواضح. غشاشين. تربح غشاشين. غشاشين. غشاشين في الماتش هذه قدام نفسك رانا محتاجين شي خطره اخرى عندكم كلمة كيما تاع غشاشين، خلصها غالية. غشاش. خلصها غالية، تعرفني انا بتقول غشاش. سمعت، شوف وين نرعى، هاني نرعى في بلادك، هاني نرعى في الزويته وعقلك دايرهم هنا. وين شوف وين نرعى، احترم نفسك، تعلم تهضر قبل. انت استاذ جامعي، انت استاذ جامعي يقول له ترعى. والله لو كان جيت ندير لك examen اقسم بالله ما تجي في خمسة. ايوه هذا هاي هو. يقول لك تاعك انت بالذات. إيه، هذا هو، هذا هو انت. J'aurai ma vengeance. Dans cette vie ou dans l'autre. Psychopathe. L'esprit تاع l'université ما راحش raisonner مليح، فيه بزاف حاجات قاعدة تصير، donc لازم لها تفسير. Alors ما نطولش، نبدا l'explication. لازم شوية concentration باش تفهم la chanson. نعطيك شوية historique في l'introduction باش نفهمك ال processus و les étapes d'exécution. D'abord باش نحلل ونفهم la stratégie، نديك نعرفك ب domaine la psychologie. نرجعو ل 1951 في كندا، des expériences dangereuses mises au point par la CIA. يجيبوا الناس l'hôpital psychiatrique، يطبقوا عليهم des méthodes de torture psychologique. Les expériences توصل الانسان للهبال، lavage de cerveau، la privation sensorielle. كانوا يجيبوا des spécialistes و des neuropsychologues باه يطبقوا la méthode تاع les électrochocs. Le résultat، الانسان يحطموه نفسيا، حطموا له افكاره ويهدموه داخليا. عقلية جديدة ما يوليش raisonner، مصدمه، القدرة تاع الفهم والتحليل تولي منعدمة. يولي يقبل حاجات في هذه الحالة النفسية، حاجات كان يرفضها في الحالة العادية. Processus exécuté و dirigé ايوان كامرون، programme تاع l'armée financé من بنتاغون. درك نرجع بك l'université ونطبق la théorie. الناس الكل ولا تحكم فيها cette thérapie. نظرية كانت تطبق قبل على les patients، واليوم ولينا نشوفوها تطبق على les étudiants. Méthode ولا t'hypnotiser كاع الطلبة، بعد ما يجيب الباك يدخل l'univers des dégâts. Théorie تنقص les diplômés وتزيد في ال chômage، قيادة les ministres و les responsables. Une thérapie de choc مديورة les étudiants، قيد فيه في les lois وتخوفو ب l'exclusion. نزيد نتعمق اكثر ونفهم l'histoire اللي صارت، نحكي لك على les réunions والمعارف اللي داروا كوارث. طريقه classique délibération في الكلام وفي l'affichage، يهيجوا l'étudiant ما يخليوهش يبقى calme، يتمسخروا به خاطرك ولد الشعب، يدخلوه في l'état de choc وتزيد تزرع فيه الرعب. هما يخلقوا المشكل، هما ي proposer له الحل ويديروا les conditions اللي كان يرفضها قبل. طيب خلينا من théorie نروحوا للارض الميدان باش تشوف كلامي في البيان قدامك كلشي يبان. Universitaire 2010 2011، les mêmes questions حتى الان مازالهم sans réponse. في début تاع l'année 90% داوهم لل mastère، le reste refusé خاطرك ما كاش كيفاه. جابو théorie de calcul يتقبلها في هذه الحالة النفسية، خاطرك في départ كان يفضها في الحالة العادية. مالا يديروا une nouvelle stratégie باه pourcentage de chômage كي يزيد قولي في ما نجي. Donc l'étudiant sous le choc يدير la grève، خاطرك ترجع ال moyen باه يوصل افكاره والكلام. Après une réunion مع les profs و doyens يتفقوا باه ي accepter وه خاطرك يستلف sa moyenne. هادي la première étape تاع la thérapie. نزيد نكمل ونبين ال processus تاع la stratégie. L'étudiant déjà من départ راه démoralisé، خدروا له son cerveau، رجعوه hypnotisé. درك تبدا la deuxième étape مع les études. متخليش l'étudiant يركز مع la torture، يدخلوا عليه les exposés، programme chargé، باه بقى يقولوا ما عندوش les capacités، ويزيدوا يلعبوا له على niveau psychologique، يدمروه داخليا باه يكملوا la tactique. Donc l'étudiant كره ولا déprimé، ما عاد يهمو والو بي ولا paralysé، خلاص راه متاثر تحت الصدمة، وقلت قدره التحليل والتفكير ولات منعدمة. ويكملوا la deuxième étape تاع la thérapie، يصعبوا l'examen و rattrapage باه تحقق la théorie. تجي la phase de choc تاع l'affichage، كيما تتوقع les notes مهرودين بال sabotage. Alors les étudiants ي déclarer و l'état d'urgence، يديروا la grève باه تكون عندها des conséquences، ومن بعد comme c'est prévu les notes ont des valeurs absolues. نروحوا la dernière étape de la thérapie. درك تشوف ال résultat لهنا كيفاه يجي. Second round فيها décharge électrique، مازالوا في الخفايا يدرسوا la même tactique. Donc كالعادة يحوسوا ي briser و l'étudiant، يجيبوا data show باه تنعدم la communication، accélérer في les cours باه يكملوا البرنامج. Le fonctionnement du processus راه ماشي ومتكامل. ومن بعد تجي ال point essentiel de cette étape، l'examen و les sujets بالخراب. كي العادة في les réunions يديروا pourcentage، le nombre d'étudiants اللي يسلك من sabotage، باقي تاكويه للباب rattrapage. راهي باينة ajourné ونرجعلو عام cauchemar. بعد ce cauchemar afficher la liste، استعمل la même stratégie و le même mécanisme. هذا thérapie، ما تخافش، صحاب المعارف sous contrôle. ولاد الشعب وزواولا كيفي راهم في sous-sol. الحياة تعلمنا والارشيف معبي في stock، في leur base de données تلقى la thérapie du choc. ماذا بيا بعينيك تروح تشوف ال dossier من عام اللي فات، psychopathe راه مكلاسي. ça y est، كملنا من les phases تاع la thérapie. قلتلك programme ماشي bien بلا استراتيجي. نديك département اخر في ارض الميدان باه تشوف كلامي ماشي نظري، قدامك كلشي يبان. نروحو نكسبلواتيو pavillon 10، هناك التخطيط ولا tactique تندار في الكواليس. spécialité معروفة تاع l'architecture، دير ادماج بين les deux systèmes وخلط la culture. وكي العادة certains ما عندهمش le droit à l'erreur، l'étudiant يقرا sous le choc ولا terreur. حبوه يتقبل حاجات في هذه الحالة النفسيه، حاجات كان يرفضها في الحالة العاديه. ما نحبش نطول عليك l'explication، je pense لهنا راهي بدات توضح لك la vision واللي صار في l'archi و l'informatique. تعاود ال processus cette année في ال génie civil، تعاودت la même technique، même tactique، le même système de jeu، la même politique. و bien sûr هذا الشيء ما يصير غير sous le choc. لازم étudiant hypnotisé وخدر cerveau كيما la drogue. En fait هذه غير نظره شاملة من la thérapie، باش ما تفيقش دير لها anesthésie. زيد كملها ب les profils تاع الفيسبوك، رجع moyen خير من les médias، ما فيها حتى doute. رجعنا نسمعوا حاجات ما كانت تجوز من قبل، نشوفوا بعينينا حاجات ما يتصورهاش العقل. Sincèrement قولي وراهي la sécurité و les agents؟ نشوفوا الداخل les voyous اكثر من les étudiants. لكن نسيت نفكرك في pavillon 3 واش صار، زوج متدبزين بالمواس في الفيلم تاع الموساد. بلا ما نتكلم على اللي راهم يخسروا في ديننا، l'acteur principal تاع la vidéo كان اخينا. وزيد شعل النار ب les interviews في les médias. قول لي واش تتوقع تسنى comme résultat؟